واجہ تئی گوں سوال، سوال اش انت کہ مومن اور مسلمان ءِ درمیان فرق چی ایں؟ جی۔ البتہ اصل ءَ مردم بچاری حقیقت ءَ مسلمان و مؤمن ءِ درمیان ءَ فرق نے۔ جی۔ پرچا کہ مردم تا اسلام و ایمان ءِ ارکان ءَ ممنی آ مسلمان بوت نہ کن، انچو کہ مسلمان ءِ سرا ضروری ایں کہ پنچیں ارکان ءَ بمنی، ہمے وڑا آئی واسطہ ضروری ایں کہ ایمان ءِ ہم ششیں رکن ءَ بمنی۔ جی۔ البتہ علماء ذکر کناں، مثلاً یک جاگہے یک مردمے تو گشے مسلمان ءِ، اصل حقیقت ءَ ہمشی مؤمن ءِ۔ جی۔ اگاں تو یکے گشے مؤمن ءِ، حقیقت ءَ ہمشی مسلمان ءِ۔ جی۔ بلے دوئینان توکا کمیں کسانیں فرقے ہا، الگ الگ اشاں تو بیان بکنے، دوئیں چیز یکیں واسطہ استعمال باں پہ اسلام ایگا۔ جی۔ بلے اگاں دوئینانی تو ہما بنیادی فرقہ بچارے، اسلام سر ظاہری چیزا گوشاں اور ایمان باطنی چیزے گوں دلا تعلقی داری۔ جی۔ ہنچو کہ حدیث تہا کہتے ہیں کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جبریل علیہ السلام اتک، گوشتے من اسلام بارہ خبر بدے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کلمہ شہادت چہ بعد نماز، زکات، روچگ، حج، ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کتاں۔ جی۔ چدا سر ظاہر ہمے معلوم بی کہ اسلام ہما سر ظاہری ہم عبادت نامے کہ تو کنے مہلوکی گندی اور ترا زان۔ جی۔ بلے ایمان یک باطنی چیزے، ہنو سر ظاہر یکے کہتے منافقے۔ جی۔ کلمہ لا الہ الا اللہ وانی۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشتا منافقاں نماز ہم ونتا۔ جی۔ صحابہ نزانتا کہ منافقاں۔ جی۔ آہاں سمجھتا کہ مسلماناں، ہنچو کہ قرآن مجید تا اللہ رب العالمین بیان فرمائنی، قالت الاعراب آمنا، بنی اسید یک قبیلہ مردم ڈکال و قحط سالی ءَ جتاں، آتکہ مدینہ ءَ مکمل لڈ و لوگ پوریں خاندان آتکہ مدینہ ءَ۔ جی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، پدا وتی ہمے احسان ءِ لڈے کہ قالت الاعراب آمنا، اللہ رب العالمین بیان فرمائنی کہ ہما جنگلی کہ اتکاں چہ دور و دراز گوشتے کہ ما ایمان آورتا۔ قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا۔ اللہ گوشی بگو کہ شما ایمان نیاورتا بلکن شما اسلام آورتا۔ پرچانی اصل مقصد ایمان نہ، آہاں گو ڈکالیں، قحطیں، ما پریشانیں، ادا کائیں مسلمان میں مددا کناں، مسلمان میں کمکا کناں۔ سر ظاہر مسیت تا کایاں نماز ہم واناں، روچگ ہم داراں۔ شدا معلوم بو ایمان یک باطنی چیزے دلے توکائیں اور اسلام سر ظاہر عملے۔ اسلام ءِ ہرچی کہ عمل ءَ سر ظاہر ءَ مردم ءَ گندی و زان، بلے ایمان گوں دلائیں، آ انسان ءِ دلا تعلق داری۔ یک مردم سر ما اسلام سر ظاہری حکم ءَ داں۔ انو یک مردم یا پدلیں مومنے نہ ہے، پدلیں مسلمانے نہ ہے، بلے سر ظاہر اگاں کلمہ ونتا، ما گوشی مسلمانے، ما گوشی مومنے، پرچا کہ ما آئی دلے معاملات نہ زانیں۔ انو یکے حقیقت مومنے نہ ہے، بلے سر ظاہر نماز کا مسلمانانی ہمراہ ہیں، ہر معاملات توکا روچگے گا، حجے گا، بزاں پیش داری کہ مردم بگشاں مسلمانے ہیں۔ اگاں اے وفات بی شی ما جنازہ ہم بدیں، بلے حقیقت ایمان نہ بوتا، پہ مینے جنازہ آئی گناہ معاف با، نہ کہ شی نماز کارا کے، نہ شی زکات کارا کے، نہ شی حج کارا کے، اشی عمل کارا نیایاں۔ حدیث تہا کہ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا نشتگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہتے صحابیاں صدقہ و خیرات یا مال غنیمتاں چیزے مال دا۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یک مردم یہ نہ دا۔ سعد بن ابی وقاص گو کہ یا رسول اللہ، تو درستیں قوما دا، پلانیا پرچا نہ دا؟ واللہ انی لأراہ مؤمنا۔ گوشتی، منا اللہ ءِ ذات سرا قسمے کہ من شیا گنداں کہ اے مؤمنے۔ اللہ پیغمبر گو، او مسلما، بلکہ اے مسلمانے نہ ہے۔ پدا سعد بن وقاص ہمیں کلمہ دوران کہ یا رسول اللہ، من شیا مؤمنے گنداں۔ پیغمبر گو، او مسلما، بلکہ مسلمانے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سعد بن ابی وقاص تنبیہ کو کہ اے سر ظاہر ءَ تو شی گندگا اے وتا مسلمانے کن، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم زانت کہ فلان منافقے۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمانی، اذا جاءك المنافقون قالوا نشهد انك لرسول الله۔ وقتے کہ منافق اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، گوشتی، ما اے گواہی ءَ دیں تو اللہ رسول ئے، نمازش ہم وت، روچگ ہم داشت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ بوتاں، بلے اللہ گوشی، واللہ یشہد ان المنافقین لکاذبون۔ اللہ اے گواہی ءَ داں کہ اے منافق دروگ بنداں، اے پدلی ایماندار نہ آں، اے سر ظاہر ءَ ایمان ءِ دعوی ءَ کنگا آں۔ چدا ہمے معلوم بی کہ اسلام سر ظاہری عبادت ءِ نامے، ایمان دل ءِ معاملات گوما آئی ءَ کس نزان بغیر اللہ رب العالمین ءَ۔